کیا ڳالھ ہے پتر؟ کہیں ویلے ساکوں وی ٹائم ݙے گھدا کرو۔ کمال ہے ابا سئیں، میݙے وقت دی تہاکوں کیویں ضرورت پیش آ ڳئی ہے؟ اساں تہاݙے والد ہیں تے ساکوں ٹائم دی ضرورت راہندی ہے، تہاݙے ٹائم دی۔ ابا سئیں، تہاکوں میݙی ضرورت تے ہے کائنا۔ اے وقت کیڑھے باغ دی مولی ہے؟ ٹھیک ہے پتر، اگر تساں ساکوں ٹائم نہیں ݙے سڳدے، کوئی ڳالھ نہیں، ہک نہ ہک ݙینہہ تہاکوں اے ضرورت پیش آسی۔ ابا جی، او تہاکوں سو کالڈ غریب عوام کولوں ٹائم ملے تاں تساں میݙے بارے سوچو۔ او میݙی تاں اوکھی سوکھی نبھی ویسی۔ مٹھل خان، بری صحبت نے تیکوں اے جرات وی ݙے ݙتی ہے کہ توں ساݙے اڳوں اچی آواز وچ ڳالھ کریں؟ تیکوں اے ضرورت ہک ݙینہوار ضرور محسوس تھیسی۔ یاد رکھیں میݙی ڳالھ۔